أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. غين سبر غ، با سبر ب، را زبر را، تا دو پیش تن، غبرة، فا زبر ف، عين سبر ع، لام سبر لا، فعل، قاف سبر قو، تا سبر تا، را سبر را، تا دو پیش تن، قطرة، قاف پیش قو، تا سيرتي، لام سبر لا، قتيل، قاف سبر قو، دال سبر دا، را سبر را، قدر، قاف پیش قو، را سيري، همسة سبر أ، قريئة، قاف سبر قو، سين سبر س، ميم دو پیش من، قسم، كاف سبر ك، با سبر ب، دال دو سير دين، كبد، كاف پیش کو، تا پیش تو، با دو پیش بن، كتب، كاف سبر ك، سين سبر س، با سبر ب، كسب، كاف سبر ك، فا سبر ف، را سبر را، كفر، كاف پیش کو، فا پیش فو، واو دو سبر ون، كفوا، لام پیش لو، با سبر ب، دال دو سبر دن، لبدن، لام پیش لو، ميم سبر ما، زا سبر ز، تا دو سير تن، لمزة، لام سبر لا، ها سبر ها، با دو زير بن، لهب، ميم سبر ما، سين سبر س، دال دو سير دين، مسد، نون سبر ن، خا سير خي، را سبر را، تا دو سبر تن، نخرة، واو سبر و، جيم سبر ج، دال سبر د، وجد، واو سبر و، سين سبر س، قاف سبر قو، وساق، واو سبر و، قاف سبر قو، با سبر ب، وقاب، واو سبر و، لام سبر لا، دال سبر د، ولد، واو سبر و، ها سبر ها، با سبر ب، وهب، ها پیش هو، ميم سبر ما،
تا دو سیر تین هو مساتین ها پیش هو دال دو سبر دن هودن